আসসালামু আলাইকুম ওরহমতুল্লাহি ওবারাকাতুহু। সম্মানিত দিনী ভাই ও বোনেরা, ৩০ ঘন্টায় কোরআন কারীম শিক্ষার আজকে ২৬তম পর্বে আপনাকে স্বাগত। আপনি যদি আমাদের এই পর্বে নতুন হয়ে থাকেন তাহলে আপনার জন্য পরামর্শ হচ্ছে আপনি শুরু থেকে শেষ পর্যন্ত ধারাবাহিকভাবে এই পর্বগুলো দেখে আসা। আলহামদুলিল্লাহ, অত্যন্ত আনন্দের একটি সংবাদ হচ্ছে গিয়ে আমি একটি কায়দা লিখছি, প্রায় শেষের দিকে লিখা। তো এই কায়দাটি খুব দ্রুতই পেয়ে যাবেন। কায়দাটি এমনভাবে সাজানো হয়েছে যে কায়দাটি শুরু থেকে আপনি পড়বেন, শেষ করবেন, শেষ করার সাথে কায়দা শেষ হওয়ার সাথে সাথে আপনার সমস্ত তাজবিদগুলো, মাখরাজগুলো সব আপনার মুখস্থ হয়ে যাবে। এটা অনুশীলনের সাথে সাথে আপনার এগুলো অটো মুখস্থ হয়ে যাবে ইনশাআল্লাহ। তো তাতে করে আপনার এখানে মাস্ক অনুযায়ী এটাকে সাজানো হয়েছে এবং এটা থেকে আপনার মুখের জড়তাও কেটে যাবে, দুর্বলতা, ভয় সব কিছু কেটে যাবে ইনশাআল্লাহ তাআলা খুব দ্রুত। তো এই কায়দাগুলো, এই পড়াগুলো, এই পর্বগুলো সব কিছুই আমি সদকা জারিয়া হিসেবে দুনিয়ার জমিনের মধ্যে রেখে যেতে চাই। আল্লাহ সুবহানাহু ওয়া তাআলা যেন পরপরের উত্তম জাযা দান করেন, আমিন। এবং তৎসঙ্গে আপনাদের সবাইকে যেন আল্লাহ সুবহানাহু ওয়া তাআলা কোরআনের জন্য কবুল করে, আমিন। তো কথা বেশি নয়, শুরু করছি আজকের পড়া। أعوذ بالله من الشيطان الرجيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. همزة نون زر إن نون زبرنا إن همزة نون زر إن نون زبرنا إن. এখন আমরা কি গুণনা করলাম বলেন দেখি, যে আশা করছি পেরেছেন। এটা হচ্ছে ওয়াজিব গুণনা, যে হরকতের পরে নুনে তাসদীদ হয়েছে এজন্য এটা ওয়াজিব গুণনা। হরকতের পরে নুনে এবং মিমে তাসদীদ হলে এটা ওয়াজিব গুণনা হয়, এটা গুণনা করে পড়তে হবে। ربا زبر ربا زبر با ربا ها ميم بش هم ربهم. ربا زبر ربا زبر با رب ها ميم بش هم ربهم. إن ربهم إن ربهم. بازر بي ها ميم زرهم بهم. بازر بها من زرهم بهم. إن ربهم بهم. إن ربهم بهم. يا واو زبر يو ميم زبر ما يوم. يا واو زبر يو ميم زبر ما يوم. همزة زر إي ذلم دوي زر ذل. همزة زر إي ذلم دوي زر ذل. يومئذ يومئذ. لم زبر لا خا زبر خا لا خا با يا زر بي لا خبي را دوي بشر لا خبير. لم زبر لا خا زبر خا لا خا با يا زر بي لا خبي را دوي بشر لا خبير. يومئذ لخبير. يومئذ لخبير. خايا زبر خي را لام را ميم دوي بش روم خيرم. خايا زبر خي رامم دوي بشرم خيرم. ميم نون زر من همزة لام زبر الفازر في من ألفي. ميم نون زر من همزة لام زبر الفازر في من ألف. خير من ألف. خير من ألف. شنها زبر شه راز دوي زر شهر.
শিন হা জবর শাহ র দুই জের রিন শাহরিন خير من ألف شهر خير من ألف شهر যদি এখানে অক্ফ করা হয় তাহলে এটা উচ্চারণটা এমন হবে خير من ألف شهر خير من ألف شهر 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 واو زبر وا ها بش هو وهو واو زبر وا وهو واو زبر وا ها بش هو وهو واو زبر وا وهو عين زبر ع لم خرا زبر لا على عين زبر ع لم خرا زبر لا على وهو على وهو على লামের মধ্যে টান দিয়েছি কেন বলেন দেখি আশা করছি পেরেছেন এটা খারা জবর এজন্য এক আলিফ টান হয়েছে كف لم بش كل لم زر لي كل كف لم بش كل لم زر لي كل وهو على كل وهو على كل شين يا زبر شيء همزة دوي زر إن شيء شين يا زبر شيء همزة دوي زر إن شيء قف زبر قا دل يا زر دي قدي را دوي بشر قدير قف زبر قا دل يا زر دي قدي را دوي بشر قدير وهو على كل شيء قدير وهو على كل شيء قدير همزة زبر أ فا زبر فا أفا لم ألف زبر لا أفلا همزة زبر أ فا زبر فا أفا لم ألف زبر لا أفلا يا نون زبر يو ظا بش ظو ينظو را واو بش رو نون زبرنا ينظرون يا نون زبر يو ظا بش ظو ينظو را واو بش رو ينظروا نون زبرنا ينظرون أفلا ينظرون أفلا ينظرون همزة زر إي لم لم زبر لل إلال همزة زرئي لم زبر لل إلال همزة زر إي با زر بي إبي لم زر لي إبلي همزة زرئي با زر بي إبي لم زر لي إبلي إلى الإبل إلى الإبل كف يا زبر كي فا زبر فا كيف كف يا زبر كي فا زبر فا كيف خابش خو لم زر لي خلي قف تا زبر قت خلقت خابش خو لم زر لي خلي قا قف تا زبر قد خلقت إلى الإبل كيف خلقت إلى الإبل كيف خلقت واو زبر و همزة ميم زبر أم وأم ميم ألف زبر ما وأم ما واو زبر و همزة ميم زبر أم ميم ألف زبر ما وأم ما بازر بي نون عين زر نيع بنيع ميم زبر ما تازرتي بنعمتي بازر به نون عين زر نيع بنيع ميم زبر ما بنعمة تازرتي بنعمتي رابا زبر رب بازر بي ربي كف زبرك ربك رابا زبر رب بازر به ربي كف زبرك ربك وأما بنعمة ربك
ربك وأما بنعمة ربك فا زبر فا حاد الزبر حد فحد دل ثا زر دث فحدث فزبر حاد الزبر حد دل ساجر دث فحدث واو زبر وا ها بش هو وهو واو لم زبر وال وهو ال واو زبر ها بش وهو واو لم زبر وهو غين زبر غا فا واو بش فو غفو را لم بش رول غفور غين زبر غا فا واو بش فو غفو را لم بش رول غفور وهو الغفور وهو الغفور واو زبر وا دل واو بش دو ودو دل بش دو ودود واو زبر دل واو بش دو ودو دل بش دو ودود وهو الغفور الودود وهو الغفور الودود ما شاء الله همزة زبر أ لم يا زبر لي ألي سين لم زبر سل لم كرا زبر الله أليس الله ها بشه أليس الله همزة زبر أ لم يا زبر لي ألي سل سين لم زبر سل أليس لم خرج زبر لا أليس الله ها بشه أليس الله মাশাআল্লাহ। এখন এতক্ষণ তো আমরা বানান পড়েছি, এখন আমরা টেনে পড়ব, ওর সাথে পড়তে হবে। ইন্না রাব্বাহুম إن ربهم বিহিম بهم يومئذ لخبير يومئذ لخبير خير من ألف شهر خير من ألف شهر وهو على كل شيء قدير وهو على كل شيء قدير أفلا ينظرون أفلا ينظرون إلى الإبل إلى الإبل كيف خلقت كيف خلقت وأما بنعمة ربك فحدث وأما بنعمة ربك فحدث وهو الغفور الودود وهو الغفور الودود أليس الله أليس الله হাসবুক, আলহামদুলিল্লাহ। আজকে আমাদের পর্ব শেষ হয়ে গেছে। পরবর্তী পর্বে কথা হবে, পড়া হবে ইনশাআল্লাহ তাআলা। আল্লাহ সুবহানাহু ওয়া তাআলা সবার জন্য কোরআন কারীম সহজ করে দেখ, আমিন। আসসালামু আলাইকুম ওয়া রাহমাতুল্লাহি ওয়া বারাকাতুহু।